نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، باواز بلند صلوات پڑھو اللہ. استدعا ہے مولا کائنات بانی مجلس دے فرشدا وچھایا تو سب مومنین کرام دا نیک راجہ نال اس پاک مقام تک تشریف لائے آیا لاکنی نظام دا پڑھیا میں حقیقت ڈیوٹی اللہ اپنی بارگاہ چ منظور فرما جتنے تو سٹو رہے ہو اللہ تو کو وسدہ رکھے اللہ تہاڈے مرحومین دے درجات بلند فرما اور بانیاں نے مجالس دے جتنے مرحومین ہیں اللہ انہاں دے درجات بلند فرما تہاڈے پاسے کوئی رواج ہے پتہ نہیں کیویں رستے دے وچ بہ ویندن مومن مہربانی کرو ایتھا سامنے آ ونجو ایڈے آ سارے کل اتھا مجلس ایویں سارے اگو باندھے رستہ بند کرنے آؤ بابا مولا دے ذاکر باوت بلند سلوات پڑھو اجازت تھے تھوڑی جی ڈیوٹی دیکھنا ٹائم بالکل مختصر ہے ویسے بانیان کو بھی مختصر ہے سارے کو مختصر ہے مجلس پڑھنے ڈیوٹی دیونے ہر کہیں اپنے اپنے مجالس تے پہنچنا تو میں چار لینا تو اپنی مجلس دی ابتدا جو واقف نہیں ادب دا او قلم پکڑے تا کیوں پکڑے شاباش اللہ تو کو حیدری جو واقف نہیں ادب دا او قلم پکڑے تا کیوں پکڑے بندہ چٹان پڑھو تو کو کاغذ قلم دوا دیو چا بھی ہاں سا کو لکھ دے او خالی لکیر مرے سی لکھ نہ سکتی تو معرفت سمجھنی چار ستنج معرفت کیا ہے جو واقف نہیں ادب دا او قلم پکڑے تا کیوں پکڑے انہیں بچوں کو چپ کراؤ چاہے ایک منٹ ذرا ایک اتھا پیچھو بلاؤ جائے انہیں کو انہیں پیچھے آؤ انہیں کو جو واقف نہیں ادب دا اور تو جو میرے کرو جو واقف نہیں ادب دا او قلم پکڑے تا کیوں پکڑے او بسم اللہ مولا دے ذاکران دے پہن سارا تو ہاں ٹھردہ پہ پتہ نہیں تہاڈے اتنے کیا گزر دی ہوئی ہے تہاڈے ہاں ٹھردہ پہ نا یہ میں ٹھر دے رہا ہے مولا دے ذاکر ماشاءاللہ سونے سونے مولا دے مدہ یہ آئلی میرے کو کئی درجے بہتر سونا پڑھنا لے مولا دے مدہ میں انہیں سارے دی جتی دکھا جو واقف نہیں ادب دا او قلم پکڑے تا کیوں پکڑے جیندا ہتھ نجس ہووے او علم پکڑے تا کیوں پکڑے شاباش اللہ تو کو بستہ رکھے سارے بولو بسم اللہ جو واقف نہیں ادب دا او قلم پکڑے تا کیوں پکڑے جیندا ہتھ نجس ہووے او علم پکڑے تا کیوں پکڑے اگو فرمیندن ادب ایک ضابطہ ہے راج جنت دے وچ خادم ادیب ہو کے بے ادباں دے قدم پکڑے تا کیوں پکڑے شاباش یا علی بس میں جلدی جلدی تو آپ کو ایک سونی سونی نعت کیونکہ یہ مہینہ ایسا ہے کہ دو ہستیاں دی آمد میں جناب پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دی ایک تو کو نعت سناونا چاہوں اگر تہاڈا پروگرام ہوئے تا کل ملوت پڑھی اسی اج ایک نعت چا پڑھ دیں نویں جی نعت ہے میں تری جی چوتھی دفعہ پڑھدا پیا تو انشاءاللہ جلدی جلدی نعت پڑھ کے تے میں تہاڈی جان چھڑنا اپنے عزتاں لے مرشد کو ہمت دیاں بابا دے بلند صلوات ستارہ ربیع الاول کو پاک محمد اس دنیا تے تشریف لائے ہے کل تھوڑا جہاں میں بیان کیتا ہم ایک تھوڑا جہاں ایک بھی ای بیان کرنا چاہیے دو منٹ دو تو جناب پاک محمد تشریف گھنین لوگوں نے بڑیاں تکلیفاں دیتی ہیں جڑے ویلے پاک محمد کو تکلیف جے میں نا تے جناب ابو طالب ٹر کے ونجنا انہاں دے دروازے تے آکھنا یار اپنے بالاں کو سمجھاؤ اے میرے یتیم کو مرینن خام خام مرینن
تو اے والا بے پروہی نہ لکھنا ہے سی والا بال جو تھے ہونے نے کو کیا کھو اللہ تو کو بس رکھ بسم اللہ تو بال جو تھے بس تیرہ رجب دے بعد میرے مولا علی جو ہے نا بس چار سال دے میرے مولا علی چار سال دا سن انہاں کو ایسا ماریا جو کہیں دا نک نہ ہوندا تے کہیں دا کان نہ ہوندا تے ول بسم اللہ حیدری تے ول ٹردے ٹردے آویں نا جناب ابو طالب دے در تے ہیں سہی اپنے بال کو سمجھاؤ اے تا ساڈے وڈیاں کو ماری ویندے آ ول بے پرواہی نال آکھنا یار بال جو تھیا اے کو کیا سمجھ سیاڑے بندے بیٹھے بسم اللہ بسم اللہ ہو آقا میرا سونا تے سونے سونے نین میں نے کلو پہلے مولا دا سوری دا ذکر پیا پڑھدا میں تو تہاڈے نیاز ماندا نا میں کوئی میرا توجہ نال سنائے سی تھوڑا جی ہو آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین بسم اللہ صدقے تھیواں سارے آکو چا سبحان اللہ ہوئے آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین آخرا کیڑی گل چانا نیاز حسین تو جو میرے پاسے حلیمہ دا پیارا تے آمنہ دا چین عرش تے جشن ہے تے خوش ہے کبریا آمنہ دی گود وچ آیا مصطفیٰ بسم اللہ راضی بیٹھے ہو اور میرے دل آدھے میں جلدی جلدی ممبر چھوڑا کیونکہ تُسا سارے خوش تھے بیٹھے ہو ہاں بسم اللہ مصرہ سنوے نا جناب پاک محمد تشریف لائے آئے اللہ نے نبیان دی میٹنگ سے دی فرشتیاں کو حکم دیتا جلدی آؤ فرشتیاں دی ڈیوٹی لگی کیڑے کیڑے فرشتے دی ڈیوٹی لئی تے کیڑی کیڑی ڈیوٹی لئیے ڈیوٹیاں لگ گیا اپنیاں ڈیوٹیاں لگیاں کہنیاں کہنیاں ڈیوٹیاں تے کیویاں کیویں لگیاں آدم سجا زمین نوں موسیٰ کلام کرے داؤد جا کے نبی نوں سلام کرے حیدری بسم اللہ سارے نے ڈیوٹیاں لگیاں کیویں کیویں ڈیوٹیاں لگیاں آواز قدرت اے آدم سجا زمین نوں موسیٰ کلام کرے داؤد سر جھکا کے نبی نوں سلام کرے آدم سجا زمین نوں موسیٰ کلام کرے داؤد سر جھکا کے نبی نوں سلام کرے یوسف تو ون کے جھولا میرے سونے دا جھولا آمنہ دی گود وچ آیا مصطفیٰ حیدری چلو تواری محبت لے کے شیر سناواں جناب جبریل دی ڈیوٹی نہ لئی سارے دی ڈیوٹی لگ گئی جناب جبریل کو ولا بھیجا علیحدہ ڈیوٹی لگی
جبریل تے خصوصی کام کرنا ہے جلدی کر جناب ابو طالب دے دروازے تے وان دروازے تے وان کے تے خصوصی ڈیوٹی کرنی ہے کیڑی ڈیوٹی جڑا بندہ آیا ہے انیا تے جو بنو اج ولایت دیاں گلاں سناؤں تو جو میرے پاس ایک رہنے او حسین جناب جبریل دی ڈیوٹی لگی جلدی کر جناب ابو طالب دے دروازے تے وان تے من کے خصوصی پیغام لےونے خصوصی کام کرنا ہے کیڑا پیغام آواز قدرت اے رب آکھیا ظہور ہے اج میرے نور دا چاہوے میرے حبیب نو دادا حسین دا شاباش حیدری بسم اللہ خصوصی حکم ملا جناب جبریل کو رب آکھیا ظہور ہے اج میرے چین دا چاہوے میرے حبیب نو دادا حسین دا رب آکھیا ظہور ہے اج میرے چین دا چاہوے میرے حبیب نو دادا حسین دا پیو دلی دا وارث ہے خدا دا دل ربا آمنا دی گود وچ آیا بہت مہربانی سونا سونا وے بس سن ترا مصرا بزرگاں دی یاد ان دے بعد چند منٹ مسا بابا دے بلند سلوا ہاں پردہ ہوندا میرے مولا علی دا ہے محتاج زمانہ ہے محتاج زمانہ میرے مولا علی دا ہے محتاج زمانہ ہے محتاج زمانہ ہے محتاج زمانہ او میرے مولا علی دا محتاج زمانہ ہے محتاج زمانہ ایندے در آکے دس تو کھاندے اپنا بیگانہ میرے مولا علی دا شام دے وچ بس دو تر منٹ میرے پاس آئے جڑے ٹور آئے منو حکم کان ڈے آؤں جے کو سکے بھرا دے لاش دے رونے کہیں نہیں تھا صدقے تھی میں شام دے وچ شام ویلے آیا پور شریف ملہدا تے بازار دی بھیڑ کو دیکھ دیا سا
ساہ رک گیا اون دے جی بسم اللہ بسم اللہ بسم اللہ شام دیوچ شام ویلے آیا پور شریف ملہدا تے بازار دی بھیڑ کو دیکھ دیا ساہ رک گیا اون دے بات ہویا کیا ہے پنج لکھ بدماش دے مجمع ویچ مجمع ویچ آیا یک دم خیال ردادا تے بنگی چادر ویر دے قاتل تو دے واسطہ مازہا زہرا دا جی نو کرا سی نو کرا قبلا سی بزرگان دے دو وین بزرگان دے رانگے چھ بزرگ پر دے رانے ان علی تے بزلی دا جوڑ کوئی نہیں زہرا تے غلطی دا جوڑ کوئی نہیں ازادار و عباس تے چپ دا جوڑ کوئی نہیں بازار تے زینب ایک جوڑ ہے سب کے جی جی نو کرو نو کرو جی بسم اللہ علی تے بزلی دا جوڑ کوئی نہیں زہرا تے غلطی دا جوڑ کوئی نہیں عباس تے چپ دا جوڑ کوئی نہیں بازار تے عالیہ جوڑ نہیں ہر موٹے آدھی گئے مسلمانوں میں کچھ چادریں جو میں توارے نبی دی دھی دی دھی روما نہیں آنا چادریں نہیں ملیاں میں دی سینڈو جھے موٹے آ کھڑیے چیزہ دا تماشای لوگ جمع ہوں لگ پینی تھے توارے ڈاڑی گھبرا گئی میں دی سینڈ گھبرا کے بھرا دی سانگ دو دی روکے آدھی کھڑیے پر قرآن بدماش پہ کتھے ہوندے نی میڈا ویر تو قرآن پڑھ سے لوگ تیڑو دیکھ سن میڈا پردہ باج پوسی بڑی پردہ دار آئی سین میڈا امام نے قرآن دی تلاوت کرنا شروع کی تھی آواز یہ ویت مونت و مالا حبہی مسکینوں و یتیموں و اسیرہ ازادر و شام دیاں ہوتا جڑیاں جھولیاں بھار کے کوٹھے دی چھاتے چڑیاں کھڑیاں ہن پتھر ماران دی خاطر جھولی بھریاں کھڑیاں ہن جڑوالے قرآن سننے نے پتھر ہتھوں ڈھائے پین ایک بھئی دو دے کیا دن وڑ مائی باغی تائیں میں قرآن نہیں پڑھ دے ایک قرآن ہی میں آدھا پڑھ دے جی میں اکبر دا بابا قرآن ہے کر ہے کر بسم اللہ قرآن ہی میں آدھا پڑھ دے جی میں اکبر دا بابا قرآن پڑھ دہا پتھر نے مارے لہین بھلا ہونے تریجے موٹے میری سین آئیے تریوی یا چوین اسانی عورتوں قیدیاں دا تماشا دیکھن دی خاطر بزار شام چاہیاں ہوئی ہیں ہی میں قیدیاں دو دے دیاں وقت سانگا دو دیکھنا شروع کی تانے ایک سانگ دے انہ دی دید ٹک گئی ہے ازادہ رو سانگ دو دے دیاں وال ایک بئی دو دے کے سوال کی تینے آج یہ کھنیے نے ساری قیدا ہے سانگ ہوتے قیدی ہون مسئلہ شاباش شاباش مادم سارے سارے وینڈ کرو آیا جو رومان ہے سر کہندہ ہے سانگ جیندی ہون مسئلہ دی پئیے ایک اے مستور دی محنت ہے جیندی آس ختم تھی گئے کس دا دیکھ کے ایو جھے چند کو ہی دی امری
رنگ رچ جی لے پئے ਬੰਦਾ ਜਿਹਦੀ ਹੈਂਡ ਨਿਕਲਦੀ ਪਈ ਜਨਾਬ ਅਕਬਰ ਦੀ ਅੰਮਾ ਨੇ ਜਿਹੜੇ ਵਾਲੇ ਗੱਲ ਸੁਣੀ ਹੈ ਦੇ ਕੇ ਆ ਦੀ ਸੱਜਾਦ ਬਚੜਾ ਬਾਬੇ ਦੇ ਬਾਦ ਤੂੰ ਸਾਡਾ ਇਮਾਮ ਹੈ ਮੇਰਾ ਬਚੜਾ ਮੈਂ ਕੋਈ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੈਂ ਨਾ ਹੋਰ ਤਾਂ ਕੋ ਜਵਾਬ ਦੇਵਾਂ ਜਨਾਬ ਸੱਜਾਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਂਦੀ ਅੰਮਾ ਉੱਚਾ ਨਾ ਬੋਲੇ ਬਦਮਾਸ਼ਾਂ ਦੀ ਧੀ ਮੇਰੀ ਸੈਨ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਹੋਰ ਤਾਂ ਕਰੀਬ ਆਏ ਜਿਹੜੇ ਕਰੀਬ ਹੈ ਨਾ ਦਿਨ ਹੁਣ ਦੱਸੋ ਕਿਆ ਵਧਿਆ ਧਿਆਨ ਅੱਜ ਦੁਆ ਵਜਾ ਮੰਗਦਾ ਹੈ ਸਾਲਾ ਹੀ ਜਵਾਨ ਦੇ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੀ ਦੀ ਮਾਂ ਮਰ ਗਈ ਹੋ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਹੀ ਲਾਲ ਦਾਖਿਨ ਮੇਰੀ ਸੈਨ ਦੇ ਤਲੀਆਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆ ਲਗੀਆਂ ਰੋ ਕੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੇਖ ਕੇ ਅੱਜ ਜਾਂਦੀ ਤਾਜ਼ੀ ਮਾਸੀ